السلام علیکم، سارے کوں عید مبارک۔ میں ابا جی نال کھڑا، ابے میں خرچی ݙتی ہے، کلفی گھن ݙتی ہے۔ شکریہ سئیں، عید مبارک۔ ݙیکھݨ والے سارے، سارے سرائیکی ہن، سارے کوں عید مبارک ݙیو چا اپݨی طرفوں۔ عید مبارک۔ سردار صاحب دی طرفوں سارے کوں عید مبارک۔ عید دی سارے کنیں زیادہ خوشی ایہا ہوندی ہے کہ تساں اپݨے والدین نال، اپݨے اہل و عیال نال، اپݨے فیملی نال گزارو۔ اساں دوستیں نال تاں وقت اڳوں پچھوں ہی گزریندے ہیں۔ اے قیمتی ݙیہاڑے ہوندن، فیملی دے کٹھے گزارو۔ سارے دے، اہل و عیال دے، اماں، ابا، بھیݨیں، بھرا، بیگم، سارے دے کٹھے چنڳا ٹائم گزارو۔ تہاکوں خرچی ملی ہوسی۔ بچپن ہا، کلفیاں کھاندے ہاسے۔ ساݙے علاقے مشہور ہے کمال پور دی کلفی، گرمیاں اچ ٻہوں وکدی ہے۔ ہݨ پتہ نہیں ہے یا کائنا۔ کھیر تے پاپیں دا کچرا ہوندا ہے، انہیں پاپیں کوں اساں بدام دے چھلکے سمجھ کے کھاندے ہاسے کہ بدامیں والی کلفی ہے۔ خیر، ہݨ اساں ٻال ہیں، ابے پیسے ݙیوے تے ابے دے پیسے نال کھاؤ، بندہ ٻال ہی ہوندا ہے۔ مزے دی ہے۔ اے اسلام آباد ہے سئیں۔ اتھاں وی ساݙے ورگے سدھے سادے بندے رہندے ہن، غریب بندے۔